اے گوادر ءِ کوہ ءِ سرا جوڑ بوتگیں سنگار ہاؤسنگ اسکیم ءِ پارک ایں، سن سیٹ پارک ایں۔ شما پشتا منی انچو گندگا ئے کہ اے پارک ءِ تہا مزنیں مہلوکے اتکا ادا سیل و سواد ءِ ہاترا۔ نوں بیا ما شمارا بریں ایشانی گوما حال احوال کنیں کہ آ ادا اتکگاں چے محسوس کنگایاں، آ چے قسمیں آسراتی اے پارک ءِ تہا نیست انت کہ ادا بئیگ لوٹی۔ محسوس کنیں شروع ءَ جو ما اتکگ اتیں ماشاءاللہ اشی ءِ جو سہولیات بیتگاں، مثال کے طور پر انٹرنس ءَ ماشاءاللہ سیکیورٹی وغیرہ صحیح بیتگاں۔ انی فی الحال ما چو انی گندگا ایں اور اے چیزاں تو ادا بھی پیش بدار، بچار اے چیز درو ہر یک ڈیمیج بیگا ایں، باقی اشی سرا بس ہما ٹائم با کہ جو خرچہ اخراجات بیتگاں شا کتگاں، باقی مینٹین ما ہچ نظر نہ آئے گا ادا۔ مینٹین کافی باز ادا چہ کچرا ایں چیزیں بایدیں یک کلینر، یک صفائی والا اے بایدیں بہ بی کہ ادا ہر روز صبح مثال کے طور پر گندے چیزے بی بیگاہ چہ صفائی بکنا، مینٹین بکنا، بلے مینٹین مارا نظر نہ آئے گا فی الحال۔ اے فرد حساب ءَ 20 روپیہ فیس ایں، فیس انچو نہ انت۔ بلے پدا بھی غریبیں مردم واسطہ 20 روپیہ بھی باز ایں، انی تو اے حالتاں گندگا ئے۔ مچیرن واسطہ بس چلو باز ایں، باقی عام عوام واسطہ جو سکے بزنس مین اشان واسطہ 20 روپیہ باز کم ایں، تو بھی زانے۔ بلے انشاءاللہ مشا انچو بایدیں انچو مثال فیس گرگیں، اگر روچی مثال 100 مردم کے، 200 کے، 300 کے، بایدیں ایشانی اے پیمنٹ نے ایشانی ہمیں جو فیساں کہ گراں، ایشان سرا بایدیں مینٹین بکنا۔ بلے مینٹین مارا ہچ نظر نہ آئے گا۔ فیملی واسطہ سہولیت بایدیں فیملی سیکشن الگ بباں، جینٹس سیکشن الگ بباں۔ بیتکاں انچیں فیملی ہستاں تو ڈسٹرب باں، ایشان وجہ چہ مشان یک سیکشن ایشانی الگ بباں۔ پچے کہ گونڈو ہمے جھولا استاں، اے جھولا دے چیکو اے چیز پرشتگاں، باید کہ اے چیز نوک کنگ بہ، گونڈو کایاں، گونڈو تک وتی چیزاں لیباں گوں دلگوش بباں۔ و دومی اب گئی صفائی کم و باز کمی استی۔ اے پارک استی نا، مردم کایاں باید کہ ایشی توکا صفائی کنگ بہ بیت۔ بلے اے ہم بلدیہ کاریں آئیدا بہترین صفائی بکن تو اے پارک والے بھی ذمہ داری ہیں آئیدا صفائی کے بہترین نظام بیاری۔ جھولہ کمی، ہچ جھولہ نے، درو پرشتگاں۔ ما اچانک روچ کائیں پارک ءَ انجوائے کنگ ءَ گونڈواں کاریں۔ ادا استیں فیس گرگ بی، حالانکہ سرکاری پارک ہے نا، گورنمنٹ بلوچستان لکھتا ڈنا گیٹ تپا، بلے استیں گونڈوے 50 روپیہ، 40 روپیہ فیس گرگ بی۔ اور دا نہ شکوے استیں، نہ گونڈو لیبے چیزے استیں، شکو استیں پنچ شش دانگاں، تو چار پنچ وا، سہ چار دانگ وا پرشتا۔ بچتگیں یک کے سر۔ ما گوشیں کہ ادا شکو بہ بی گونڈوانی واسطہ، ادا فیس ختم کنگ بہ بی نا، ادا انجوائے کنگ مچان یک روچے کائیں گونڈواں کہ کاریں ادا انچیں گونڈو کہتے ہیں کہ پیسہ گون نہیں، آیاں بقاعدہ کک آؤٹ کنگ بڈنا کشیت۔ شکو پرشتگاں، شکو پرشتگاں، جھولا نیستیں۔ آوڑے گھوڑا انت، چو سوار بہ تراں، ہمے وڑے نیستیں۔ نمی انچیں شکو بہ بی، شکو پرشتگیناں ادا ایراں۔ گوادر ءِ کوہ ءِ سرا کہ ہما سنگار ہاؤسنگ اسکیم ءِ پارک ءَ ما شمارا چو پیش دارگا اتیں، ادا مردمانی گوما حال احوال کنگا اتیں۔ ادا آؤکیں گیشتر مردمانی گوشگ اشیں کہ اے پارک ءِ تہا ہچ رنگیں آسراتی نے۔ ادا ہاسیں صورتی ہما پیملی کہ کایاں وتی گونڈوانی گوما، آیانی گوشگ ہمیشیں کہ اے پارک ءِ تہا گونڈوانی واسطہ جھولا نیست، ادا صفائی ءِ، پاک و پلگاری ءِ ہم کار شریں وڑے ءَ کنگ نہ بی۔ آیانی اے ہم گوشگ اتیں کہ اے پارک ءِ تہا انٹر بوگ ءِ واسطہ آیاں چہ زر گرگ بی، بلے اے پارک ءِ تہا آ رنگیں ہچ وڑیں آسراتی نیست انت۔ عکس کش ریحان بیزنجو ءِ ہمراہی ءَ ساجد نور، وش نیوز، گوادر۔